أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي دوست دل جي محبت سان درود پاڪ پڙهو. بيٺل پڙهو، ويٺل پڙهو، اسٽيج وارا پڙهو، جيڪي وڃو ٿا اهي به پڙهو. پوء به بابا درود ته پڙهي وڃو. باقي جيڪي قرآن جي لاء آيا آهيو ويهي رهو. قرآن ٻڌڻ آيا آهيو ويهي رهو. انشاء الله علماء پويان ايندا ائين نه ڏسبو آ ته ڪير واعظ ڪري ٿو. توهان ۽ اسان ٺيڪ آ انسان آهيون. پر هڪ عالم ايندو ٻيو ويندو، هڪ ايندو ٻيو ويندو، اهو جلسي جو ڪم آ. توهان اسان ٻڌڻ آيا آهيون ته ٻه ڳالهيون ٻڌي وڃو، انشاء الله هڪ ڳالهه تي به عمل ڪيوسين جلسو ڪامياب ٿي ويندو. سڄي واعظ تي ماڻهو عمل نه ڪري ته نه ڪري، خدا جو قسم آ هڪڙي عالم جي هڪڙي ڳالهه تي عمل ڪري، انشاء الله ٻيڙو دنيا جو به پار، قبر جو ٻيڙو پار، آخرت جو به ٻيڙو پار. سڀئي ڏاڍيان درود پڙهو. اللهم صل علي سيدنا ومولانا محمد النبي الامي وعلي آله واصحابه واهل بيته واهل بيته اجمعين. منهنجا عزيز دوستو ڀائرو بزرگو اڄ تاريخ 17 مارچ اربع جو ڏهاڙو خمس جي رات اوهان جي هن ڳوٺ عطر ابڙي جي اندر الله جي قرآن جو جلسو ٿيو آهي. جلسي جو مقصد ڇا هيو عنوان ڇا هيو مصطفيٰ جا معجزا. معجزا مصطفيٰ جا سڄي رات بيان ڪجن پر بيان نه ٿا ڪري سگهجن وڏي ۾ وڏو جيڪو نبي سائين جو معجزو آ قرآن ٻه چار ڳالهيون عرض ٿينديون ان قرآن جي باري ۾ چئو انشاء الله ويهي ڪري قرآن سان ساٿ ڏبو. ابا هي ئي قرآن آ جيڪو چڱن ڀلن کي صفا نوائي ڇڏيائين جهڪائي ڇڏيائين گوڏا ڀڃائي ڇڏيائين اهو ئي رب جو قرآن آ. روايات ۾ اچي ٿو حضرت عمر فاروق جو زمانو آ، حضرت عمر فاروق فوج جو ڪمانڊر آ، امير المومنين آ، مسلمانن جو اڳواڻ آ، فوج کي وٺي ڪري ايندو پيو آ، هڪڙي جبل تي مٿي اچي چڙهي بيهي رهيو، هيٺ واديء ۾ ڏسي روئندو پيو آ، اکين مان پاڻي هاريندو پيو آ، حضرت عمر کان ڪنهن پڇا ڪئي، عمر! تون امير المومنين اسان جو اڳواڻ هيڏو دلير بهادر اڄ روئين ٿو ڇا ڳالهه آ؟ حضرت عمر جي اکين مان پاڻي وهي آيو فرمايائين عمر ان جي ڪري روئي ٿو عمر کي پهريون زمانو به ياد آ اڄ جو زمانو به ياد آ عمر ڪنهن دور ۾ هن واديء ۾ هن ڳوٺ ۾ هن علائقي ۾ اٺ چاريندو هو. عمر جا اٺ هيڏي به ڀڄندا ها، هيڏي به ڀڄندا ها. عمر جو پيء خطاب گلي کان وٺي فرمائيندو، عمر توکي اٺ چارڻ نه ٿا اچن، تون ڪيئن زماني ۾ اڳتي هلندين؟ اڄ خدا جي ذات جو قسم آ، عمر تڏهن روئي ٿو. اهو عمر جو ڪمال ناهي، اهو رب جي قرآن جو ڪمال آهي. الله جي ذات جو قسم آ، عمر!